Bonjour mes élèves et bienvenue dans une nouvelle séance. اليوم عندنا une séance de langue et de communication يعني ديال اللغة والتواصل. Les objectifs de cette leçon sont distinguer les actions ponctuelles et les actions continues. يعني نعرفوا نفرقوا ما بين les actions ponctuelles هما les actions qui ne prend pas du temps اللي ما كياخذولناش الوقت بزاف باش يوقعوا. Et ce sont les actions qui passent brièvement. ونفرقوا ما بينهم وما بين les actions continues. Les actions continues هما les actions qui prennent du temps. Reconnaître et employer différents moyens pour exprimer ces actions. ونتعرف reconnaître هي نتعرف ونستعمل يعني مجموعة ديال الوسائل باش نعبر على هاد les actions. داكوغ حيت هاد les actions كيكونوا مرفوقين بدي زيليمون باش كنعرفوهم واش est-ce qu'ils sont des actions ponctuelles ou bien des actions continues. صافي هادشي غنتوسعوا فيه اكثر في الدرس ديالنا. نشوفوا جوبسيرف نقراو هاد لو بتي تكست اللي عندنا هنايا. action ponctuelle et action continue. يعني قلنا les actions ponctuelles هي الاحداث اللي كدوز قصيره qui ne prend pas du temps et les actions continues هما اللي كياخذوا الوقت باش يوقعوا. داكوغ يعني كي دور dans le temps. غادي نشوفوا الانواع ديال هادو بجوج. dans un avion يعني في الطائرة un passager regarde longuement à travers le hublot. يعني le passager هو واحد المسافر راكب في الطيارة وبدا كيشوف يعني مطولا regarde longuement يعني كيشوف à travers le hublot. hublot هي داك لا فونيتر اللي كتكون في لافيون كتكون شويه بحال هكا مدوره. عرفتي هذيك لي فونيتر بحال هكا كتكون ان بو غوند هذيك كنسميوها لو hublot. يعني كيشوف من ديك لا فونيتر اي دي ا سون فوازان كيقول لهذاك اللي جالس حداه او دو سيت التيتود لي جون ressemblent à des fourmis. قالوا من هذا الارتفاع ديك الناس اللي لتحت كيشبهوا النميلات يعني كيبانوا صغار بحال النملات. ce ne sont en réalité que des fourmis. قالوا هما في الحقيقة غير النميلات. nous n'avons pas encore décollé يعني مازال ما قلعناش وكيبانوا بحال النميلات. lui répond le voisin يعني جاوبوا هذاك جارو اللي جالس حداه. هنا بي j'attendis longtemps l'arrivée du train يعني انتظرت يعني مطولا وصول القطار. soudain فجأة celui-ci surgit du tunnel يعني فجأة celui-ci هو يعني القطار surgit يعني ظهر وخرج فجأة من النفق le tunnel. les passagers المسافرين se précipitèrent vers le quai يعني يسرعون نحو الرصيف. داكوغ من شافوا القطار ils se précipitèrent vers le quai. شنو كنشوفوا في هذا التكست ديالنا؟ اول حاجه كنشوفوا عندنا هنا سون عندنا دي فيرب سولينيي. داكوغ كيبانوا لنا هنا دي فيرب سولينيي يعني وشاك فيرب اكسبريم اون اكسيون. داكوغ كل فعل كيعبرنا على واحد الفعل على واحد الحركه. غادي نشوفوا واش ديك لاكسيون اسكي لي بونكتويل يعني قصيره ou bien une action continue يعني طويله elle dure dans le temps. d'accord par exemple هنايا un passager regarde واحد المسافر يرى longuement. هنايا هاد longuement بحال هذا اللي قال لك employer différents moyens pour exprimer ses actions. يعني بحال مثلا هاد لاكسيون هادي شنو حاطين حداها longuement. هاد longuement هي اللي غادي تقول لنا هاد لاكسيون واش اسكي لي كونتينيو او بيان بونكتويل. longuement يعني مطولا يعني هاد regarder c'est une action continue كتاخذ لنا الوقت يعني شحال هو جالس وكيشوف يعني مده وهو كيشوف. اذا هادي regarder c'est une action continue وكتزيد تعززها يعني تاكدها لنا هاد l'adverbe هذا. شوفوا هنايا nous avons pas encore décollé. avant décoller هذا عاوتاني le verbe décoller au passé composé. هذا aussi un verbe qui exprime une action continue. j'attendis longtemps واخا ما تكونش هاد longtemps le verbe attendre elle exprime une action continue يعني مده والانتظار كيطلب واحد الوقت واحد المده يعني il dure. donc j'attendis exprime une action continue ودايرين حداها longtemps يعني لوقت طويل. surgit
soudain celui-ci surgit. Surgit يعني ظهر فجأة، خرج وظهر du tunnel. وحدها soudain فجأة يعني القطار كان جاي شويه هو خرج، صافي خرج صافي بان، يعني دونك هاد لاكسيون هادي il est ponctuel. d'accord يعني قصيره ما كتاخذش واحد الوقت طويل. se précipiter aussi هذا c'est un verbe qui exprime une action يعني brève ou bien ponctuelle يعني قصيره. se précipiter يسرعون vers le quai. d'accord دابا حنا عرفنا الافعال ديالنا وكل واحد شنو علاش كيعبر. نشوفوا je comprends. les actions exprimées par les verbes soulignés ont-elles la même durée؟ الافعال اللي مسطرين عليها في النص واش عندهم نفس المده؟ هادشي اللي شرحت لكم دابا شنو واش عندهم la même durée ou non؟ non, les actions exprimées par les verbes soulignés n'ont pas la même durée du temps. d'accord ما عندهمش نفس المده، لحقاش كاينين وحدين كي اكسبريم اون اكسيون كونتينيو، كاينين اللي كيعبروا على دي اكسيون بونكتويل اي بريف. داكوغ دونك الجواب ديالنا كيفاش غادي يكون بحال هكا. non les actions exprimées par les verbes soulignés n'ont pas toutes la même durée. ما عندهمش كلهم نفس المده. la deuxième question classe les verbes soulignés dans un tableau selon qu'ils expriment une action brève ou une action continue. يعني غادي نكلاسيوهم في واحد لو طابلو، غادي نديروا الافعال اللي كيعبروا لنا على لي زاكسيون بونكتويل ولا على لي زاكسيون بريف. بحال هكا غادي دير واحد لو طابلو، دير verbe qui exprime une action brève كاين surgit et se précipiter. هادو هما اللي كيعبروا لنا على واحد الفعل يعني قصير، يعني دغيا كيوقع، ما كيستغرقش واحد الوقت كبير، يعني كيوقع صافي كيسالي. هنا verbe qui exprime une action continue يعني اللي كيستغرقوا واحد المده، يعني بحال regarder je regarde longuement avant d'écoller et j'attendis. هادو كيعبروا لنا على des actions continues يعني des actions qui prennent du temps. شوفوا troisième question. trouve d'autres verbes qui expriment des actions continues et des actions brèves. دابا انت غادي تقلب، غادي تبحث على افعال اللي كيعبروا على des actions يعني احداث قصيره ولا يعني continue طويله. par exemple هنا غادي تفهموا اكثر، هنا غادي تعرفوا autre verbe qui exprime une action brève. هادو افعال اخرى حنا جبدناهم. une action brève يعني continue قصيره، شنو ponctuelle بحال ouvrir مثلا ملي كتفتح الباب انت ديك ملي كتفتح الباب بحال دابا j'ouvre la porte غير كتفتحها صافي، يعني il ne prend pas ديك لاكسيون ما كتاخذش واحد الوقت بزاف. fermer صافي كتسدها دغيا كتسد. داكوغ هذه هي لي زاكسيون بريف يعني qui ne prennent pas de temps. هنا allumer هي يشعلو، éteindre يطفئو يعني دغيا بحال دابا كتبغي تشعل الضوء في 1 سكوند كتشعلو، يعني داك لاكسيون ما كتاخذلكش وقت بزاف. لا ميم شوز éteindre et sauter. داكوغ شي واحد ملي كينقز صافي في البلاصه يعني ما خدالوش الوقت بزاف. هنا لي فيرب كي اكسبريم اون اكسيون كونتينيو يعني اللي كيعبروا لنا على واحد المده كياخذوا لنا الوقت، بحال لير ملي كتاخذ شي كتاب وتقراه كياخذ منك الوقت، ولا ان رومان او موان اون دومي اور، ولا الا بغيتي تقرا ان رومان ولا اون هيستوار. داكوغ يعني لو فيرب لير il exprime une action continue يعني qui dure dans le temps. بحال dormir aussi c'est une action qui يعني continue يعني qui dure. habiter يسكنوا يعني يسكنوا راه ماشي غير ثانيه كيسكنوا كيمشي، يعني habiter يعني كيستغرق واحد الوقت، تقدر تسكن عامين في شي بلاصه. contempler هي يتامل، كتبقى كتامل في شي حاجه. داكوغ تا contempler exprime une action continue. دابا كنظن بان يعني وضحت الامور شويه. نشوفوا جو روتيان نقراو لا ريغل ديالنا ونفهموا. certains verbes indiquent une action indiquent qu'une action dure. يعني بعض الافعال كي يعني كيقولوا لنا بان l'action dure.
elle est وكنسميو ديك لاكسيون كونتينيو، يعني بعض الافعال كيدلوا على واحد الفعل اللي كياخذنا الوقت. باغ اكزومبل attendre، ديجا شفنا attendre c'est il exprime une action continue، يعني كتاخذ الوقت. habiter aussi et contempler. D'autres expriment une action momentanée، يعني وافعال اخرى كيعبروا لنا على واحد لي زاكسيون يعني مومونتاني، يعني مقننه بالوقت، بونكتويل. داكوغ، يعني بغيف. باغ اكزومبل اكسبلوزي، انفجار، شي حاجه ملي كتنفجر يعني ما كتاخذش واحد الوقت، تبقى ساعه وهي كتنفجر ولا 5 سوايع. صافي sur le champ elle s'explose. sursauter la même chose، éclater. des adverbes ou locution adverbiale، يعني بعد كما قلنا هنايا بحال شفنا في التكست ديالنا بحال soudain، longtemps، longuement، هادو هما les adverbes bien les locutions adverbiales ajoutées au verbe اللي كنزيدوها للافعال ديالنا peuvent indiquer si l'action est ponctuelle ou continue. يعني هاد les adverbes اللي كنزيدو للافعال ديالنا هما اللي يقدروا يحددوا لنا واش لاكسيون بونكتويل ولا كونتينيو. داكوغ، بحال دابا كان الفعل، شي فعل موراه لونغومون، كنعرفوا بان داك لاكسيون الي كونتينيو، يعني il dure longuement، يعني طويلا ولا مطولا. longtemps، lentement، peu à peu. داكوغ، وعطينك هنا مثال j'ai longuement réfléchi. دابا الا عطاوك هاد الفعل انت ما تقدر ما تعرفوش واش il exprime une action ponctuelle ولا كونتينيو، ولكن الا شفتي هاد الادفيرب هذا غادي تعرف لونغومون يعني شي حاجه طويله، مطولا كتاخذ الوقت، يعني فكرت مطولا. جي لونغومون ريفليشي. اكسيون بونكتويل، دابا لي زاكسيون لي قصارين. باغ اكزومبل تلقى حدا لو فيرب، تلقى حداه سودان يعني فجاه، بروسكومون يعني حتى هي عندهم نفس المعنى. سودان، بروسكومون، سوبيتمون، فجاه، بشكل مفاجئ. سودان، tout à coup، يعني هادو كلهم كيدلوا بان داك لو فيرب اللي جاي موراهم il exprime une action ponctuelle. par exemple mon père est subitement revenu à la maison، يعني ابي رجع فجأة الى البيت. صافي تفهمنا. نشوفوا دابا je m'entraîne. la première question شنو كتقول؟ entoure les verbes qui expriment une action continue et souligne ceux qui expriment une action ponctuelle. يعني غادي ندوروا على الافعال اللي كيعبروا لنا على واحد الحدث لي كونتينيو يعني كيدور دون لو طون، ونسطروا على هذوك اللي كيدلوا لنا على لي زاكسيون يعني البونكتويل القصار، بريف. داكوغ، يلا نبداو. لوجي هذا سي ان il exprime une action continue ولا ponctuelle؟ continue. لوجي، دونك شنو غنديروا له؟ غندوروا عليه. méditer aussi continue. tressaillir، شنو كدلنا هادي؟ action ponctuelle، غنسطروا عليها. se reposer continue. allumer شنو قلنا عليها قبيله؟ c'est une action ponctuelle يعني دغيا. allumer. se promener يعني il prend du temps باش تمشي دير une promenade. D'accord. errer aussi c'est une action continue. éteindre قلنا بحالها بحال allumer، نسطروا عليها، هذه c'est une action ponctuelle. naître aussi c'est une action ponctuelle. vivre هذه c'est une action continue. يعيشوا. séjourner c'est une action ponctuelle، غندوروا عليها. jaillir هذه c'est une action ponctuelle. Ça fait. Fait correspondre à chaque énoncé la situation de communication qui lui convient et précise si le verbe exprime une action ponctuelle ou continue. هذا انا ما غاديش ندير لكم هنايا لي فلاش في الدفتر لحقاش ما كاينش لي سباس بزاف، وغادي تبقى لي فلاش غادي يتخربقوا لكم. بحال دابا غادي ندير هكا ما تبقاو تعرفوا. انا درتهم لكم بشكل واضح هكا وقلت لكم كل اكسيون شنو كتعبر. باغ اكزومبل avant je dormais bien، هاد لينونسي هذا ومع لا سيتوياسيون دو كومونيكاسيون غادي تربطوها. avant je dormais bien شكون كيقولها؟ un malade à son médecin.
وهاد جو دورمي هاد الفعل شنو كيعبر واش اكسيون كونتينيو ولا بونكتويال دونك كونتينيو صافي. جو بورte vos bagages كيقولها un porteur à des touristes هادي c'est une action continue. chante-moi encore une berceuse s'il te plaît يعني كيقول لها غني لي عافاك واحد الاغنيه اخرى. شكون اللي كيقولها؟ un enfant à l'un de ses parents يعني واحد الطفل واحد من والديه قبل ما ينعس الاخر كيقول لماما غني لي شي اغنيه قبل ما ننعس. داكوغ دونك هذه سي غادي تصلوها مع 5 وهاد شونتي اكسبريم اون اكسيون بونكتويال. داكوغ يعني ولا بيرسوز هي ديك الاغنيه ديال الاطفال اللي كتكون قصيره دونك دغيا كتسالي. دي allume la télévision c'est le moment des informations هذا يعني شعل التلفازه راه الوقيته ديال الاخبار. شكون اللي كيقولها؟ un père à son fils غادي تصلها مع الجوج. il exprime une action ponctuelle يعني allume يعني واحد الحدث قصير واحد الفعل قصير. lisez silencieusement le premier paragraphe du texte يعني قراو بصوت يعني بصمت بصوت منخفض الفقره الاولى من النص. شكون كيقولها؟ un professeur à ses élèves. ou lisez كما قلنا le verbe lire il exprime une action continue. صافي هكا درتها لكم باش تجيكم بشكل واضح. الأ تصلها مع 3 بي مع 1 سي مع 5 دي مع 2 او مع 4 وكل وحده ولاكسيون ديالها. نشوفوا هنايا exercice suivant. dans les phrases ci-dessous يعني في هاد الجمل اللي من تحت utilise l'expression de la liste suivante. هنا عطينا دي يعني واحد العبارات هنايا كل وحده غنستعملوها في بلاصتها ونقولوا عاوتاني نحددوا en précisant واش l'action est ponctuelle ou continue يعني واش طويله ولا قصيره. داكوغ الجمله الاولى هيا les élèves sortent en un clin d'œil de la classe يعني التلاميذ خرجوا. هذه هي هنايا في ديك الفراغ غديروا هذه en un clin d'œil de la classe يعني خرجوا في رمش عين من القسم. وهاد en un clin d'œil الفيرب sortir هنا كيعبر على واحد l'action ponctuelle يعني بغيف قصيره. la cloche de l'école retentit brusquement هنا درنا brusquement يعني ديك الجرس المدرسه يعني كيصوني فجأة action ponctuelle. les badauds longent la venue avec nonchalance هنا ديك الفراغ الثالث درنا فيه avec nonchalance. les badauds هما ديك المتفرجين اللي كيكون عندنا شي كارنفال ولا شي سبيكتاكل في الشارع وكيخرجوا الناس كيتفرجوا يعني les badauds longent la venue longe يعني كيتمشاو على طول الشارع avec nonchalance يعني بدون مبالاة. وهنا c'est une action continue qui dure. d'accord longe. le petit garçon traverse précipitamment la rue يعني الطفل الصغير يعني يعبر بسرعة الشارع. précipitamment هنا درنا و il exprime une action ponctuelle يعني bref. nous avons attendu l'arrivée de l'avion pendant 5 heures يعني انتظرنا الوصول ديال الطائرة يعني لمدة 5 سوايع. و le verbe attendre il exprime une action continue يعني طويلة كتنتظر مدة 5 ساعات. هنايا je développe donne 4 phrases comportant des verbes qui expriment une action ponctuelle. هنا تعطي 4 الجمل فيهم أفعال اللي كيعبروا لنا على واحد الفعل ponctuel يعني قصير qui ne prend pas du temps. و 4 الجمل الاخرين فيهم أفعال اللي كتاخذ الوقت qui expriment des actions continues و précise pour chaque énoncé la situation de communication. كل جملة غادي دير لها بحال هكا la situation de communication يعني شكون اللي يقدر يقول ديك لا فراز اللي درتي انت. داكوغ ها هي 4 الجمل اللي كيعبروا على دي زاكسيون بونكتويال. ferme la porte s'il te plaît. ferme قلنا كي يعني ما كياخذش الوقت. شكون اللي يقدر يقول لنا هذه هي la situation de communication. une maîtresse à son élève par exemple. le petit oiseau est tombé du nid يعني العصفور الصغير طاح من العش. هاد لا سيتوياسيون ديالها dans un jardin يعني في واحد الحديقه. tu peux éteindre la lumière je veux dormir يعني تقدر تطفي الضوء باغي نعس. un garçon à son frère يعني في لا شامبر ديالهم وكيقولها un garçon à son frère. le verbe éteindre هو اللي كيعبرنا على action ponctuelle. tout à coup يعني فجأة la bouteille de gaz s'explosa فجأة قنينة الغاز انفجرت. هذه une action
ponctuelle. شكون اللي يقدر يقولها؟ un témoin à un sapeur pompier. يعني واحد الشاهد، يعني شي قنينه انفجرت في شي دار، ومني جاو لي سابور بومبيي، هذا ان témoin كيقولها ديك رجال الاطفاء. نشوفوا هنايا les actions continues. J'habite au quartier Saint-Nabil. Une fille à sa copine. تقدر تقولها. Le verbe habiter, c'est une action qui dure. Hier, j'ai regardé un beau film. Le verbe regarder. كيعبرنا على واحد l'action continue. Un garçon à ses amis. تقدر يقولها. Le touriste contemple le minaret. يعني السائح يتأمل في الصومعة. هاد السيتوياسيون دو كومونيكاسيون فين تقدر تكون devant un monument، يعني أمام واحد المعلمة تاريخية. La quatrième phrase, ta maman a passé toute la journée à nettoyer la maison. يعني ماماك بقات دوزات النهار كامل وهي كتنظف الدار. شكون اللي يقدر يقول هاد لا فراز هادي؟ لو بير ا سا في، يعني الاب كيقولها لبنته، كيقول لها ماماك النهار كله وهي كتنظف المنزل. داكوغ مي شيرز élèves، هكا نكونوا سالينا الدرس ديالنا دوجوردي. نتمنى تكونوا فهمتوا. على بروشين سيونس ان شاء الله.